حضور صادق رضا صاحب، میرا بادشاہ حسین ہے۔ جیڑھا بندے دا عقیدہ ایمان میرے نال ملدا ہے، جیڑھا بندہ آہدے بھئی ساݙا بادشاہ حسین ہے۔ ماشاءاللہ کئی اتھے دوست ٻیٹھے ہوسن جیڑھے ذکر حسین دے بالکل عاشق ہن۔ تے جناب مہر سجاد صاحب تاں توڑے تھی کے آئن، حسین دا روضہ ݙیکھ کے آئن۔ میں دعا کرینداں اللہ ساریاں کوں اپݨے یار دا در وی ݙکھاوے، اپݨا گھر وی ݙکھاوے تے سوہݨے امام حسین پاک دا گھر وی ݙکھاوے۔ میرا بادشاہ حسین ہے۔ لائن سݨنی اللہ واسطے، اگر لائن آکھے دی داد منگدی ہے تے پھر سبحان اللہ، نہیں تے چپ رہوݨا ہے۔ احباب ذی وقار، میرا بادشاہ حسین ہے۔ میں دعا کرینداں اللہ ذکر حسین دا صدقہ جیڑھا دل ٹھر پووے، خالق اڄ دی پاک ذکر والی محفل اچ او بندہ خالی دامن لے کے واپس نہ ونڄے۔ اگر کوئی قرض دار ہے تاں اوندے قرضے دور تھیون۔ لائن سݨو حسین دے نوکر بݨ کے، میرا بادشاہ، میرا بادشاہ حسین ہے۔ لو جی لائن سماعت کرو۔ میرا بادشاہ حسین ہے، قلندر لاہوری، علامہ اقبال رحمۃ اللہ علیہ کربلا دے سلطان کوں ویکھ کے کیا آہدن؟ لوک اڄ وی آہدن علامہ صاحب، 14 صدیاں بعد لوک آہدن، اللہ ڄاݨدے حسین کیا کرݨ ڳیا کربلا دے میدان اچ۔ اور قربان جاواں قلندر لاہوری توں، انہاں نے بڑی سوہݨی لائن پیش کیتی ہے۔ آپ نے فرمایا، علی کا زیب و زین زندہ ہے۔ علی کا، جیڑھے بندے دا عقیدہ، ماشاءاللہ، امام مجید صاحب دل دے عطا کریں نال خوش آمدید۔ لائن سماعت کرو، میرا بادشاہ حسین ہے، علی کا زیب و زین زندہ ہے، علی کا زیب و زین زندہ ہے، فاطمہ کے دل کا چین زندہ ہے۔ مت پوچھ وقت کی ان بے زباں کتابوں سے اقبال، جب سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ جب سنو